أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين مل کے صلوات پڑھو عرض پہ کرنا اس دیس دی ہر شے کی توجہ ہے نا میں ہے کرو بھائی تہ کیا تو بند بابا سنگھ تشریف فرمائے پرسن قبلہ صاحب نے مہربانی فرمائی حکم دیتے نے میں صرف 10 منٹ ٹائم تسا جان دیو جو اس جہان اس دنیا تے ہر چیز قیمتی تے مہنگی لیکن ایک چیز میں دسنا چاہنا جس دی ویلیو نہیں بکت نہیں اہمیت میں اس دی ہر شے قیمتی ہے ایمان دی قیمت کوئی نہیں پئی خوب جہالت بکدی ہے عرفان دی قیمت کوئی نہیں عرض کیتا ہے آواز سریلی مہنگی ہے تے قرآن دی قیمت کوئی نہیں قیمتی خنجر بس میرے محترم سامعین کرام بڑا جلدی ہے کجڑی بی بی دا بیان عرض کرنا چاہنا طبیعت ہے نا جڑے اپنے دکھاں کو نہیں اپنی ماں دے دکھاں کو یاد کر کے رو دی بیٹھی رو رو کیا دی بیٹھی ہے یاد میں کو اپنے دکھاں کو نہیں اپنی ماں دے دکھاں کو یاد کیتی بیٹھی تیرو رو کیا دی بیٹھی ہے میں بھولی کوئی نہ ہے یاد میں کو میڈی ماں ظہرا تے جی میں اپنا وقات نبھا سجان دیو بابے دے بعد زہرا جی نے وقت گزارا ہے لیکن آہی صابرا صبر دے ملک دی ملکہ جھٹ صبر دے نال نبھا گئے یہ جملہ سمجھائے عرض کیتا ہے سردار دیدی آہی بات پدر دے تے محکوم تو جھڑکا کھا گئی میں بھی سمجھ گیا ہن باد بابے دے رت شام ونجن دی بس بھائی میرے محترم زمین کرام ایک بند ہور تے ممبر پہ چھوڑے نا لنگ ین وسن دیا رتی اجڑن دے ویلے آ گئے نانے دے دین دی بقا دی خاطر علی جیسا
سردار دیاں شریف دیاں تینوں ہاں شام دے باروں آ کھڑی کچھ لوگ آ دن جو ترے گھنٹے کھڑیا رہی ہیں ممکن ہے ترے گھنٹے کھڑیا رہی ہوں میں عرض کرے نا باوے ایک لادہ کھڑی رہی ہے ہائی تالی دی تھی ایک روایتے جو ترے گھنٹے نہیں پوریا ترے راتی کھڑیا رہی ہے نظہرا دیا دیا بادار سجدے رہے دربار سجدے رہے نرم دل مومن بیٹھے سمجھی بیٹھا اسے زہرات علی دیاں دھیاں مسلمان دیا مہمان بن کے آئیں مسلمان جان دے آئیں جو زہرات دیاں دھیاں بڑیاں پردہ دارن مسلمان پردے دے انتظام کی دے ہو سن آدھرات دویلا ہو سی کوئی مرد گھروں باہر نہ ہو سی شیعہ شام دے کمینے مرد کمینیا عورتاں اجلے اجلے لباس پا کے قتل حسین دی خوشی دے گیت بدے گا دے آئین ایک دوچھے کو مبارک دے گا دے بدے آئین اہو آگئی آئین باغی دیا بینا شیعہ اجلے علی دی دیر سنے میں نے پھرا کو باغی پیا دن توڑے جو کڑی ایچ مجبور آئی میڈیسین میڈیسین آدھی پیائی شام دے کمینے لوگوں ایک قتل نہیں کہے باغی دا گھر لٹی آئے آل عبادہ آدھی آئی بچھرے گزتان دے شام غریبان سانگ ترٹ کیا بھین پھرا دا بی آدھی آئی میڈا بطری سالا ہائو ویر کٹھا دھال بخت کی آئے شرفا دا آدھی آئی میں زینب آؤ میں گوں پتھر مارا